رات ساري هر طرف تولي ڏيئا ٻاري رکيم. دل چيو، ڪهڙي خبر، شايد ڪٿان ايندو هجي. سائين منهنجا لاڙ جي محبوب پٽن تان اسان جو تمام بهترين دوست ۽ اسان جو بهترين ساٿي ادا بابو خاصخيلي اسان کي اهو خوبصورت انتخاب چونڊ ڪيو. بوجاڪر جي محبوب پٽن جو سگهارو ليکڪ ادا شفيق جان ٿيٻي جو اهو خوبصورت نظم آهي. هت تنهنجي ايڏي اوقات ڪٿي هئي جيڏو توسان پيار ڪيوسون. ها تنهنجي ايڏي اوقات ڪٿي هئي جيڏو توسان پيار ڪيوسون تون او سائين چنڊ نه هئين جو. تون او سائين چنڊ نه هئين جو دل جي ڌرتي روشن ڪرين ها آئون ئي بس چڪور بڻيوس. آئون ئي بس چڪور بڻيوس تنهنجي لاء امبر تائين خوب اجايا پنڌ ڪيا هئا ساڻا پنهنجا سنڌ ڪيا هئا. تو ۾ گل جو واسن هو ڪو پوء به تو لئه پوپٽ ٿياسين هر هر تنهنجي درور وياسين دڙڪا دوکا خوب پلي پيا. دڙڪا دوکا خوب پلي پيا غلطي ٿي وئي هئي اسان کان جو توکي پنهنجو يار ڪيوسون. ها تنهنجي ايڏي اوقات ڪٿي هئي جيڏو توسان پيار ڪيوسون. تون ڪا رات انڌاري هئين بس تو ۾ هر پل هو انڌيرو ڇانيل. تو ۾ ڪنڊا پويل هئا سڀ تنهنجو اندر نانگ مثل هو تو ۾ زهر گهڻو هو پويل. تون نه وفا جي قابل هئين پو توکي خوب جفائن گهيريو. توکي خوب جفائن گهيريو، تنهنجو من به ڪينجهر ڪٿو هو، جنهن ۾ ڇوليون وفا جون ڇلڪن. تنهنجو من به ڪينجهر ڪٿو هو، جنهن ۾ ڇوليون وفا جون ڇلڪن. ڪارونجهر جي ڪورن وانگي، تنهنجو تن نه اجرو هو ڪو. تون نه اسان جي قابل هئين پو، توکي خود کان ڌار ڪيوسون. ها تنهنجي ايڏي اوقات ڪٿي هئي، جيڏو توسان پيار ڪيوسون. ها جيڏو توسان پيار ڪيوسون.